انشاء الله پارٽيء سان اڳي به وفا ڪئي هاڻ به وفا ڪنداسين انشاء الله هي جهنڊو کڻي ڄار جي چوٽيء مٿي ٽنگينداسين. اڙي بابا هوڏي ڏس مخالف پارٽيء وارا پنهنجي ڄار تي جهنڊو پيا لڳائين. اڙي ڪير اهي چونڪا هيڏي بيهه رهه بيهه رهه. نه وڃ هوڏي اڙي چونڪا هيٺ لا توکي ٿو چوان ليٽ بابا سائين اسان جي عمر وڌندا آهيون اسان جي پارٽيء جو تون ات ڇو ٿو ٻڌين. ڪاڪا هي ڄار اسان جي جهنڊو بابا اسان عمر اسان ئي ٻڌندا آهيون تو بابا عمر اسان ٻڌو تو ڇو ٿو اڄ وڌين. عمر اسان جا پارٽي اسان پنهنجي لاء ٻڌا ڪونه ٻڌا ڏينداسون ڪونه ٻڌندا ڏيندا نه ڪونه ٻڌا ڏينداسون ڪونه ڪونه ٻڌا ڏيندا ڪونه ته ماري ڀاء شوق سان وڙيا ويٺا آهن ڪاڪي وارا ڏسان ڀلا. اڙي بابا بابا اٿي بابا اڙي هي ڇا ڪنهن ظالم منهنجي بابا کي ماري ڇڏيا اي بابا اٿي بابا بابا اٿي اڙي ڪو هي ڪو هي بچائڻ وارو بابا کي ماري ڇڏيو اڙي انهي ظالم منهنجي بابا کي ماري ڇڏيو ها بي بي ڏس يار بابا کي ماري ڇڏيو. يار بي رت ته جام وئي بس يار هي ظالمو ڇا ڪيا هي همرا ته مري ويو يار هي سنگ چاچو ڇا ٿيو اليڪشن جي لکي ڌڪ تو هنيو مٿي ۾ يار ڌڪ ته مون هنيو پر منهنجي ڀاء کي ماريون به انهي ٻنهي گڏجي پيو پٽ منهنجو چاچو هو. ڇا ٿا وائين جهيڙو ٿيو پٽ. جهنڊي تي اسان جي پارٽيء جو جهنڊو نه هن وڻ تي هڻڻ نه ڏين جنهن تان جهيڙو ٿيو. ٻڏي مرو نالائقو اليڪشن جي چڪر ۾ پنهنجو سڳو چاچو ماري ڇڏيان ڪجهه شرم ڪريو ڪجهه اڄ هني M P A M N A جي چڪر ۾ ڪهاڙي هڻي هيو ڏس ڪيترو رت ضايع ٿيو اڄ هڪڙو ئي خاندان اوهان جو تباهه ٿي ويو هي هڪڙو ماڻهو هن اليڪشن جي چڪر ۾ مري ويو سڳو چاچو اوهان جو اوهان به جيل هليا ويندا اوهان جا ته نسل تباهه ٿي ويندا هنن حڪمرانن پان کي ڏنو ڇا آهي اليڪشن جي وقت ۾ ايندا آهن وري ووٽ وٺي 5 سال هليا ويندا آهن ايوانن ۾ پيا مزا ماڻيندا آهن هتي اڄ اوهان ته هي ظلم ڪري ڇڏيو هي قهر ڪري ڇڏيو هن غريب جا مسڪين جا ته اوهان ٻچا رولي ڇڏيا آهن هي حڪمران اهي ساڳي آهن جيڪي سنڌ هٿن سان ٻوڙائي امداد جيڪو قومن ڏنو مدد خاطر هو پاڻ کاڌائون پنهنجي ساٿين کي کارايون اوهان جا ته نسل پوء به روڊن تي ۽ ريلن ۾ ٻڏندا رهيا ڪجهه يار سوچو ڪجهه شرم ڪريو. حڪمران ۽ پاڻ کي ڏنو ڇا آهي؟ پنهنجي مدد خاطر پنهنجي عزتن کي روڊن تي نيلام ڪيائون. اها ڪهڙي مدد آهي جو ڪا عورت جيڪا وهم ۾ وڃي ٿي اتي وڃي ان آفيس تي پنهنجي ٻار کي جنم ڏئي ٿي. اسان کي صفا هنن سنڌين کي هنن بي غيرت بڻايو آهي. ڪجهه سڌرو ڪجهه سوچو پنهنجي ووٽ جو صحيح استعمال ڪريو. اڄ اوهان جي سڳو ڪاڪو هنن جي ڪري ماري ڇڏيو آهن جيڪو اوهان کي 5 سال هاڻي منهن به ڪونه ڏسيندو. هيء سنڌ دربدر ٿيندي هن جا نسل تباهه ٿيندا رهندا ۽ اوهان نه تعليم آهي اوهان وٽ نه ڪا شيء ڪو سهولت هتي ڪونهي هنن ڏني آهي هيء صرف تعليم جي گهٽتائي جي ڪري اوهان جو سڳو ٿيا ٿيو ماريو ڪجهه سوچو ڪجهه سوچو. ڪاڪا مراد اٿ ڪاڪا اڙي ڪاڪا مراد اٿ ڪاڪا مراد اٿ ڪاڪا ظلم ڪري ڇڏيا. چاچا ڀايا شوڪا هي ڇا ڪري ڇڏيو اڄ پاڻ سڳو چاچو پنهنجي اليڪشن جي ڪري ماري ڇڏيو. اهي جيڪي ووٽين وارا ايندا آهن اهي هتي هڪڙي ڏينهن لاء ايندا آهن جيڪو هڪڙو ڏينهن اليڪشن ۾ هتي هوندا آهن تنهن کان پوء پاڻ کي پاڻ ۾ مائٽين عزيزين رشتيدارين سڀني کي ويڙهائي پوء پاڻ وڃي ايوانن ۾ ويهي اي سي ۾ ويهي سڪون ڪندا آهن پوء جي اتي کڻي هڪڙو مثال مون جهڙو تو جهڙو ويندو اهي ته گيٽ تي ٻاهر انهي جو هڪ بيٺو هوندو ڪتو ان کي چوندو صاحب سي ملڻو آ ته چوندو صاحب هينئر آرام ۾ آ وڃو هينئر گهرين کي وڃو بابا ووٽين جي ٽيم اڀراڻا هتي پيا ڦرن ۽ جڏهن اسان جا ڪم پين تڏهن صاحب اي سي ۾ ستا پيا آهن بابا خدارا اهي اوهان کي چوان ٿو ۽ انهن کي ووٽ ڏيو جيڪو اوهان کي اويرو سويرو سڏ ڏين. گهڻئي اليڪشن جي ڪري پنهنجائپن ۽ پنهنجن رشتن ۾ ويڇا وڌا خدارا سڌرو انهي وڏيري ظالمي جي ڪري اي ڇڏيو پاڻ ۾ بغاوتون ۽ جهيڙا خدارا جنهن کي به ووٽ دل چئي انهي کي ڏيو باقي پاڻ ۾ وڙهي پنهنجي امن خراب نه ڪريو پنهنجا رت جا ۽ روح جا رشتا نه ڦٽايو مهرباني thank you. Video پسند اچي ته ان کي اڳتي شيئر ڪريو. لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ڪمينٽ ڪريو شيئر ڪريو. فالو به ڪري ڇڏيو.